بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ چھݨ چھݨ دی ݙینہوار ہے، مطلب ہفتے دی، سیچرڈے دی۔ 19 تاریخ ذی القعدہ شریف دی، 17 تاریخ مئی دی تے 5 تاریخ ہے اڄ ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں دے کوئی وکھری ڳالھ، امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو ڳالھیں دا ذکر کریسوں۔ ہک تاں ٹرمپ ڳیا ودا عرب ممالک دے دورے دے اتے، تے اوندا استقبال تھئے، ٻہوں سارے دوستیں کوں اوں استقبال دے اتے اعتراض ہا۔ ولا ݙوجھی ڳالھ اے، میں خود حیران تھی ڳیاں کہ گورنر کے پی کے فیصل کریم کنڈی حکیم شہزاد کوں، اوندے نال جیڑھا لفظ لڳدے، او میکوں معیوب لڳدے، میں نہ الیساں۔ حکیم شہزاد کوں ایوارڈ ݙیندا پئے۔ تجسس تھئے کہ ݙیکھوں اے ایوارڈ حکیم شہزاد کوں بھلا گورنر ݙیندا کھڑے، کدا ہے، کیا ہوسی؟ اے کہاݨی وی تہاکوں سݨوینداں، تساں ویڈیو کوں غور تے توجہ نال ݙیکھسو۔ قرآن پاک دی سورہ الاحزاب دے وچ تساں پڑھو، اتھاں عورت دی حرمت کیا ہے، عورت کوں کرݨا کیا ہے، او پردہ کس قسم دا کرݨا ہے، پوری تفصیل نال ساکوں ݙسا ݙتا ڳئے۔ اگر زحمت کروں ݙیکھݨ دی تاں عورت دی احترام، حرمت، جیڑھی اسلام نے حدود و قیود عورت دے اتے نافذ کیتن، میݙا اے عقیدہ ہے اور میں اے تسلیم کرینداں کہ اگر عورت اوندے اتے من و عن عمل کرے تو معاشرے دے وچوں ٻہوں ساریاں برائیاں جیڑھیاں ہن او دور تھی سڳدیاں۔ باقی میں تازہ ترین حوالے دے نال ڳالھ پیا کرینداں کہ پاکستان دے وچ جنگ تھئی ہے، ٻہوں ساریاں شہادتاں تھئن، معصوم لوگ شہید تھئن، ایندے وچ ساݙے فوجی محافظ جیڑھے ہن او شہید تھئن۔ میں کائنی ݙٹھا دنیا دے کہیں ملک دے وچ کہیں اساݙی ایں ڳالھ دا پین گھدا ہووے، کہیں جلوس کیتا ہووے، کہیں ساݙی یکجہتی دے وچ مارکیٹاں بند کروایاں ہوون، دھرنے ݙتے ہوون۔ دنیا ݙیہدی وی پئی ہے، اے نہیں اساں کوئی دنیا دے ایسے کونے دے وچوں جتھوں ساݙی خبر دنیا دے وچ ویندی نہیں، خبر ہی ویندی ہے ساݙی۔ ہر کہیں سݨیا وی ہے، ݙٹھا وی ہے کہ کیا تھئے۔ حالانکہ دینی نقطہ نگاہ دے نال اے ڳالھ بڑی گمبھیر ہے کہ اساݙے پاکستان دے وچ انڈیا نے جیڑھے حملے کیتن، او ٹوٹلی مساجد دے اتے کیتن، مدرسے ہن، مساجد ہن۔ لیکن مسلم دنیا دے وچ پورا سکوت ہا۔ ہا، ہک ترکی، آذربائیجان، ݙو مسلم ملک ہن، جنہیں اساݙی ٻہوں سارے میداناں دے وچ کھل کرہیں تے حمایت کیتی ہے۔ اوندے علاوہ کہیں وی دنیا دے ملک دے وچ اساݙے حق دے وچ نہ ریلیاں نکتھن، نہ جلوس نکتھن تے نہ ہڑتالاں تھین۔ دنیا مختلف مزاج دی ہݨ مالک تھی ڳئی ہے۔ میݙی ذاتی رائے پچھدو، ذاتی رائے میݙی اے ہے کہ جیندا جیڑھا رواج ہے، او اوندے مطابق چلدے، میکوں کوئی اعتراض کائنی۔ غیرت ہے، حمیت ہے، او ہر انسان دی اپݨی ذاتی اثاثہ ہے۔ او اوندے اتے عمل کریندے، بسم اللہ۔ او نہیں اوندے اتے عمل کریندا۔ اساں اگر اپݨے معاشرے دے وچ نگاہ دوڑاؤں تو ٻہوں ساریاں بے غیرتیاں اساں کوں اپݨے معاشرے دے وچ نظر آوسن۔ جتھاں خبر ہے اساݙا ہتھ ہی پڄدے، سکے رشتے دار بے غیرتیاں کریندے ودے ہوندن۔ اساں اے آکھ کرائیں منہ ایݙے کر گھندوں کہ یار اے انہاں دا اپݨا معاملہ ہے، ماحول مرے نہ اترے، ساݙی منیندے نہیں۔ ایویں آہدوں یا نزے آہدے، ٻہوں سارے ایسے چیزاں ہن ساݙے ارد گرد ہی۔ ہݨ ٹرمپ ڳئے اتھاں، ٹرمپ کوں جیڑھا ہے نا، او استقبال واسطے خواتین کھڑیاں کر کریں، او وال مختلف اینگل دے وچ لہرا کریں۔ او ݙسیندے پئے ہن، انہاں دا کوئی روایتی رقص ہے، العیالہ میݙا خیال ہے انہاں ناں ہے۔ او ہوں طریقے دے نال اوکوں ویلکم آکھے نے۔ انہاں دا ہک ثقافتی، مطلب، اظہار ہا مہمان کوں خوش آمدید آکھݨ دا۔ انہیں کیتے تے اے انہاں کوں پتہ ہوسی۔ ہݨ اساکوں کرݨا کیا ہے؟ اساکوں دنیا دا ماما بݨݨ دا جیڑھا شوق ہے نا، او ہک پاسے رکھݨا چاہیدا ہے۔ اساں ٻہوں سارا، مطلب، ایندے وچ پچھوں رہ ڳیوں، یقین کرو۔ اساں اپݨے لوکیں دے رکشے ساڑ ݙیندوں، اساں اپݨے لوکیں دیاں دکاناں ساڑ ݙیندوں، اساں کاروبار متاثر کر ݙیندوں، اساں ہڑتالاں کر ݙیندوں۔ دنیا دے کہیں کونے دے وچ ہی مسلمان نال زیادتی تھیوے تاں اللہ تبارک و تعالیٰ ساݙی کوشش کوں قبول کرے۔ اے ہک اظہار ہے کہ اساݙے وچ اسلام دی، دین دی، مذہب دی رمک ہے، اساݙے وچ کرنٹ ہے، ٻہوں اچھی ڳالھ ہے۔ لیکن اساکوں پہلے تاں اسلام کوں گھن آوݨے، اخلاقیات کوں گھن آوݨے اپݨی سوسائٹی دے وچ، پہلے اپݨی ذات دے وچ، اوندے بعد اپݨی سوسائٹی دے وچ۔ اتھوں جلے فارغ تھی ڳئے، پچھے دنیا کوں ݙیکھسوں سہی، سنبھلیسوں سہی۔ معیوب ضرور سمجھیندوں ایں ڳالھ کوں، لیکن اساں انہیں کوں روک کائنی سڳدے۔ اے ہے کھلی حقیقت۔ باقی نہ اساں انہیں کوں جھل سڳدوں، نہ اساں انہیں کوں ونڄ کریں تے سمجھا سڳدوں۔ لہذا اے ڳالھ تاں تھی ڳئی ایویں۔ ہݨ آندوں ݙوجھی ڳالھ والے پاسے۔ ݙوجھی ڳالھ ہے حکیم شہزاد کوں ایوارڈ ملے۔ حکیم شہزاد کوں ایوارڈ ملے تاں میں کوئی تجسس تھئے، ڄاݨݨ دی کوشش کیتی میں کیا ہوسی۔ میں جیڑھے ویلے ڄاݨیم، او ڳالھ جیڑھی ہے او تہاکوں ݙسینداں۔ میں جیڑھا کجھ سمجھے او اے ہے کہ سویٹ ہوم دے ناں دے نال ہک این جی او ہے۔ او جیڑھی ہے یتیم خانے بݨیندی ہے، بے سہارا، بے آسرا ٻالیں کوں جیڑھا ہے نا، او اتھاں رکھدن، انہیں دی تعلیم، انہیں دی تربیت، انہیں دی ݙیکھ بھال، کپڑا تھڳڑا، کھاوݨ پیوݨ، سارا کجھ تھیندے، جیویں یتیم خانے دا ہک سسٹم ہوندا ہے۔ او سوات دے وچ کم کریندی پئی ہے، کے پی کے دے وچ کم کریندی پئی ہے۔ ہݨ انہیں دا ارادہ ہے ایکسٹینڈ کروں پاکستان دے باقی شہراں دے وچ ہی۔ حکیم صاحب نے اوں این جی او دے واسطے اعلان کیتے 1 کروڑ روپیہ فنڈ ݙیوݨ دا، عطیہ ݙیوݨ دا، اور انہیں آکھیے شجاع آباد دے وچ اگر یتیم خانہ کوئی بݨاؤ تاں میں زمین ہی اوندی فراہم کرݨ کوں تیار ہاں۔ انہیں کوں ایوارڈ ہیں واسطے ݙتا ڳئے۔ اے ہݨ میکوں پتہ کائنی پیسے ݙے ݙتن سی یا صرف اناؤنسمنٹ دے اتے ایوارڈ ملے۔ باقی حکیم صاحب جیڑھے ہن، اے شہرت دے واسطے خرچہ کر ہی سڳدن۔ انہیں کوں چاہیدی شہرت۔ انہیں اوں شہرت واسطے پیسے بھرے ہوئن تاں میں من سڳداں۔ کیونکہ حکیم صاحب ساݙے ارشد ندیم جیڑھے جیولن تھرو دے وچ اولمپک دے وچ گولڈ میڈل گھدا نے پاکستان واسطے، انہیں دے گھر ہی ڳیا ہا۔ اے اتھاں ڳیا ہا ارشد ندیم صاحب کوں ملݨ۔ اے میں تہاکوں ویڈیو ݙکھلینداں تھوڑی جہیں، تساں غور کریسو انہاں پیسے ݙیوݨ دا انداز۔ جیویں کہیں فقیر کوں ݙیویندے نا جیب چوں کڈھ کرائیں تے اے پیسے نی، ہک ہتھ نال اے پیسے نی۔ تیکوں اے اندازہ ہووݨا چاہیدا حکیم صاحب کہ تیݙے سامݨے کھڑا کون ہے۔ ہک ورلڈ نون سیلیبرٹی کھڑی ہے، جئیں پاکستان دے پرچم کوں اچا کیتا ہے۔ توں ہوندے شایان شان تے، مطلب ہے، طور طریقے اپنا۔ پیسے کوں کہیں لفافے سوہݨے جہیں دے وچ پا کے ݙتے ونڄ سڳدے ہن۔ اے جیویں فقیر کوں پیسے ݙیویندن جیب وچوں کڈھ کریں تے اے گھن سئیں۔ مینرز ہوندن، کجھ مطلب اے طریقہ کار ہوندے۔ خیر، تساں اے ویڈیو ݙیکھ گھنو۔ ݙٹھی ہے ویڈیو؟ اچھا، ولا اے کجھ ݙینہہ بعد پیسے منگݨ ڳیا ہا ہوں کنے، میݙے پیسے ولا ݙے۔ اوندی ریزن کیا ہئی؟ ریزن او جناب ہوریں خود ݙسیندے پن، ویڈیو دے وچ ݙیکھ گھنو۔ مارکا ڳالھ سدھی جئیں۔ ارشد ندیم دا نیزہ پار بھاویں جیویں ڳیا۔ ڳالھ ایویں دی بھئی میکوں اوندے نال گلہ ہئی، گلہ ہے، گلہ ہمیشہ رہسی۔ کیوں؟ ڳالھ اے بھئی مرد نر نراں کول لنگھ ویندے انہاں۔ کوئی نویں ڳالھ کائنی۔ اساں اوکوں ریسپیکٹ ݙیوݨ اچ، اوکوں عزت ݙیوݨ اچ، اوکوں پروموشن ݙیوݨ اچ کوئی کمی نہیں چھوڑی۔ اساں اوندے کول ڳئے ہیں، اساں اوکوں انعام ݙیوݨ اچ کوئی کمی نہیں چھوڑی۔ بے شک۔ لیکن اوں شخص نے ہک ویڈیو بیان ہی نہیں چا آکھیا، یار میں آپ کا شکریہ ادا کرتا ہوں شہزاد حکیم، the brand, very good آدمی ہیں آپ۔ بھئی ایݙا توں مصروف ہے، او پنجابی ہاویں، او پنجابی رہسیں، تیرے نال ساݙی یاری نہیں بݨدی۔ ہوویں ہا کوئی تے ڳالھ ہووے تیݙی، توں گاݙی سکھیا آیا کھڑا ہوویں، آکھیا یار میرے کو پروموشن ݙتی وے، میں تیرا شکریہ ادا کرݨ آیا۔ کیا فائدہ پیا اساں تیرے کیتے اساں میراثی بݨے ہوسے، تیݙا اساں طبلہ کٹیا، تیری اساں بات کیتی، اڄ کولوں بعد تیری اساں ڳالھ ہی نہیں کریندے۔ میں جیڑھی ڳالھ کر ڳیا کہ حکیم صاحب کوں چاہیدی ہے شہرت۔ ہݨ حکیم صاحب ویڈیو وچ فرمیندے پن کہ اساں تیکوں پروموٹ کیتے، اساں تیری پروموشن کیتی ہے۔ یار میکوں یاد ہے ارشد ندیم صاحب دے واسطے کروڑاں روپے دے انعامات اناؤنس تھئن، گاڑیاں ݙتن، کہیں گھر ݙتے، کہیں کجھ ݙتے، کہیں کجھ ݙتے۔ اتھاں حکیم صاحب ونڄ ݙتے لکھ روپیہ۔ لکھ روپیہ ہی جیڑھے اندازے ݙتے نے، او وی ݙٹھے وے۔ اچھا، حکیم صاحب کیا چاہندے پئے ہن، ویڈیو اچ سݨوا ڳئن کہ اوں تاں ساݙا ناں نہیں چا گھدا۔ او آوے ہا ساݙے کنے، ساݙے کنے آوے ہا ارشد ندیم، Olympian, record holder, gold medalist, او آوے ہا حکیم شہزاد کنے۔ ولا انہاں دا لکھ تھی ویا سجایا۔ جیڑھے ویلے ایہے حالات ہن، اے ڳیا ہا ولا پیسے اوں کنے منگݨ، میݙے دا پیسے ولا ݙیوے۔ ویڈیوز اچ آہدا رہ ڳئے بھاویں یا ڳئے، اے میکوں پتہ کائنی۔ تے اے اس قسم دا بندہ ہے۔ میں او جیڑھے یتیم خانے بݨیندن این جی اوز والے، انہاں کوں آکھساں تاں گھن گھدے وے تے تہاݙا اے ایکوں سݙݨ تے ایکوں پروموٹ کرݨ یا نمائش کرݨ، اے تہاݙی سجائی تھئی ہے۔ اگر ہاوے وعدہ، تے پچھے وعدہ ہے وے۔ حکیم صاحب دا ٻیا کوئی خاص ٹیلنٹ کائنی، یا او جنسی قوت ودھاوݨ دیاں ادویات ݙیندن، یا انہیں مہربانی کیتی، اے دانیہ شاہ نال شادی کیتی ہسی۔ ایندے علاوہ میکوں کجھ کائنی ݙسدا۔ اے مطلب پبلسٹی سٹنٹ کریندے رہ ویندن حکیم صاحب ہوریں۔ دانیہ شاہ نال شاید شادی کرݨ مقصد ایہو ہا، اور اے انعامات ݙیوݨ، پُڄ ونڄݨ، اے سارے مقاصد ایہے ہوندن۔ انہیں نال کیا کرے، اے اللہ کوں پتہ ہے، مستقبل اچ ݙیکھسوں۔ ایہے ڳالھیں ہن تہاݙے نال کیتیاں سے۔ تہاکوں اللہ کرسی پسند ہوسن، پسند آون ویڈیو کوں لائک کر چھوڑیا کرو، کمنٹ کریندے رہندو، میں پڑھدا رہنداں، تہاݙی بڑی مہربانی ہے۔ اللہ تہاکوں خوش رکھے، تہاݙے مال رزق دی خیر ہووے، تہاݙے شان شرم دی خیر ہووے۔ ولا کمنٹ دے وچ اے جیڑھا مائیک میں لائی کھڑاں، اے نواں ہے میݙا، بویا کمپنی دا، ایندی ساؤنڈ کوالٹی دے بارے میں ضرور رائے ݙیسو۔ اے مہنگا، اے تہاکوں میں بعد ݙسیساں۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں۔ کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔